وأجرنا خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إني أسألك حبك وهدى من يحبك وعمل الذي يبلغني حبك. اجعلني حبك أحب إلي من نفسي ومالي وأهلي من الماء البراد. رب اجعلني مقيم الصلاة من ذريتي ربنا تقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب الميزان. رب العالمين جو كلام پاک ہو گیا جو کلام پاک ہو گیا یا رب العالمین ذات تمام سواب آدم علیہ السلام آمین یا رب العالمین انہوں نے حضور صلی اللہ علیہ وسلم پیچھے آمین یا رب العالمین تمام چھوٹی بڑی نیکیوں میں آمین یا رب العالمین انہوں نے تمام چھوٹے بڑے گناہوں میں معاف کر یا رب العالمین سب جنت یا رب العالمین جو پیچھے چھوڑے قرار تھا میرا قرار آپ سے ہے
بالكل سيادة اعمل الوقت.